بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میݙے دوستو، چشمہ رائٹ بینک کنال دی تازہ ترین معلومات۔ اڄ 2 تاریخ تے سوار دی ݙیہاڑ ہے تے 12واں مہینہ ہے۔ کیا خطرہ ہے، کیا طریقہ کار ہے؟ چشمہ رائٹ بینک کنال تے اڄ پہنچ ڳئے اور چشمہ رائٹ بینک کنال دا تہاݙا سارا وزٹ کریندے، کیا وجہ کول خطرہ ہے، کیا وجہ کول تکلیف ہے۔ تاں میݙے دوستو، چشمہ رائٹ بینک کنال تے سارا تہاکوں نظارہ ݙسیندے۔ چوکیدار وی آئے ٻیٹھے نے، تاں ایں ٹائم چوکیداراں کوں چھوڑ کے تساں چشمہ رائٹ بینک کنال دی اپݨی معلومات ݙیکھو۔ تاں اے کیا خطرہ ہے، او کیا تکلیف ہے چشمہ رائٹ بینک تے، کیا توں آہدا پئے خطرہ ہے، سارا تہاکوں اڄ میں ݙکھیندا پیا۔ اے میݙے دوستو، اے درخت ݙٹھی، ایں درخت دے سامݨے بالکل روݨ پئے ڳئی ہے۔ تے روݨ کتھاں نکدی پئی ہے، اے کیڑھی جا ہے؟ اے او جا ہے جیڑھی جا تے ایکسیویٹر ڈھٹھیاں نے۔ میݙے دوستو، اے زمین دے وچ وچ آندی پئی نے۔ اے سویرے آئے نے، انہاں ماری ہے روݨ، اور ٻہوں زیادہ اتھاں روݨ پئے ڳئی ہے نے، ٻہوں خطرے والی جا ہے نے۔ میݙے دوستو، چشمہ رائٹ بینک کنال تہاݙے ٻچاں دے روزی روٹی ہے، ݙوہاں تحصیلاں دے۔ میݙے معزز زمیندار بھائیو، ٻہوں زیادہ ایں جا تے خطرہ ہے نے۔ کیڑھا خطرہ ہے، او تہاکوں میں سارا خطرہ دا وزٹ ݙکھینا۔ اے ݙٹھے نے، ٻہوں زیادہ پاݨی نظر آندا پئے نے، نکتھا پئے، ٻہوں زیادہ پاݨی اے ویندا پئے پتھراں دے وچ۔ اے سارا خطرہ ہے نے میݙے دوستو۔ اے سامݨے ایں جا تے ݙیکھ گھنو، اے مکمل اے پورے پیٹر جتنا اتھوں پاݨی گزردا پیا ہے۔ میݙے آوݨ کول پاݨی اتنا گھٹ تھی ڳئے، لیکن چشمہ رائٹ بینک کنال تے اتھاں آؤ، ایکوں سنبھالو۔ میݙے دوستو، کل پشمان ہوسو۔ تحصیل پروہ آلے، تحصیل تونسہ آلے، پروہ آلے، ماڑھا شریف، میرݨ شریف، رمک، کھڈ بزدار، جتنے معزز زمیندار ہیوے، حاجی عالم شیر استرانا، عنایت اللہ ڈومرا، تمام زمیندار جیڑھے علاقے دے ایں چشمہ رائٹ بینک کن تے آ کے ایکوں ݙیکھو۔ عنقریب تہاݙے فصل تیار ہن، فصلاں دے ٻہوں زیادہ کاں خرچے کیتی کھڑے وے، کل پشمان نہ تھیوو۔ ایں چشمہ رائٹ بینک کنال دے فوراً فی الفور پہنچو۔ میݙے دوستو، ساݙی گزارش ہے، اے میݙے دوست جتنے ݙیہدے پئے وے، ایکوں زیادہ کول زیادہ پھیلاؤ۔ ایں چشمہ رائٹ بینک کنال تے کوئی ذمہ دار